تنذر بس رابر وترجع على الدسات، مجرد تهديد في السماعة بفضيحه معلومات، اجبرته ينغز ويهدد. الحين انتو اجتمعتوا ربي، انت تعرفني انيكك يا حمار وانيك اللي فيهم. انت متشدد يعني تسمي هذا ظهر اللي انت تحتمي فيهم. رابر ما يغني دسات جاو شخوا فض فيهم. استمعوا وحلفوا وقولوا واستحلفوا انه عندكم كل القوة، تركت فينا من تهديدك يا غبي اللي في راسك سوا. فرحانين طلعوا بجريدة وكالعادة ما هي بجديده، يطلع وكأنه متهم هذا الفن اللي يجيده. نية سودا ليها فترة تبغى تطلع وارجعها، لكن لو نويت عليهم صادوا طقطقة تركبهم لجمهورهم. لا سمعها طارت الطيور برزقها، والله يستر لا جمعها. نغزه واضحة ومفهومه ما يحتاج انك تفكر، ما لكم كل ما افتح اتوني كل العيش والملح، وعلى نفس الموال ارجع من تاني اسكر. أربع أصفر فضلت بخلقك مع ذلك ما تكتفي محنة على الإهانة، ماني عارف كيف تنطفي قصدي بغيرك. يعني المشكلة إنه يعرف كلامك اللي يبيه بسنة كاملة ما تنشفي. أنا أحسن على الغلابة يرمون الجبل بحجر، مساكين ما يدرون كثر ما هم يرموني. أنا ازداد في الصلابة، أنا ازداد في الصلابة. من يوم رحت الشرقية الظاهر بعد المسافة، نساك الخصم اللي تهابه. ضيقة حرب قدام الناس أسد من داخل وعري، يا نعومة أظافير وفي قلوبي ما راح تضري. أنا في أول ابتدائي وأجبرتك إنك تنقص، هذه كراسي أعدائي يلا لي مكانك احجز. تحسبني دي جي وولز تسب وتلقاني ساكت، فولكانو معروف في الراب ومعروف مكان الثابت. فضلك اللي كان علي كان مجرد اتصال، ولا تزودها يا بدر.